أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇئى ئېلىم سېتىم، يەنى سودا تىجارەتنىڭكى قۇرئان، ھەدىس، شۇنىڭدەك بۇ قۇرئان ھەدىستىكى ئورنى نېمە؟ يەنى دەلىلى بارمۇ، يوقمۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە، ئاساسەن مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە، يەنى سودا تىجارەت، يەنى ئېلىم سېتىم، يەنى ئەرەبچە قىلىپ ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بەيئى دېگەن مانا نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىدە توختالغان ئىدۇق. يەنى سودا تىجارەت دېگەن، مانا بۇ، يەنى ئېلىم سېتىم. بىر نەرسىنى ئالىدىغان ھەم ساتىدىغان. يەنى سودا قىلىپ، تىجارەت قىلىپ، مۇشۇنداق ئىنسانلارنىڭكى تۇرمۇشىنى بىر-بىرسى بىلەن قامدىشىپ، مۇشۇنداق قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى، مانا بۇ سودا تىجارەت دەيمىز دەپ، مۇشۇ قىسقا بىر شەكىلنىڭكى ئۆزىدە توختالغانتۇق. ئەمدى مۇشۇ فىقھىي ئالىملىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، يەنى بەيئى، يەنى سودا تىجارەت دېگەن نېمە دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇنىڭدا ھەر خىل كۆز قاراپ، مۇشۇنداق قارايدۇ. يەنى سودا تىجارەت دېگەن، يەنى ئېلىم سېتىم دېگەن بىر شەيئىنى، بىر نەرسىنى يەنە بىر نەرسىنىڭكى قارشىلىقىدا تېگىشتۈرۈش. مەسىلەن، مال بولغان بولسا، مالنى بېرىش ئارقىلىق پۇلغا تېگىشتۈرۈش ياكى پۇلغا مالنى تېگىشتۈرۈپ ئېلىپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى مانا بەيئى، يەنى ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە مانا بەيئى دەيدىغان بولدۇق. ئەسلى بەيئى دېگەن گەپ ئەرەبچە گەپنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى زىت كەلىمىلەردىن، سۆزلۈكلەردىن دەپ ئاتىلىدۇ. بەيئىنىڭكى ئۆزىنى ھەم ساتتى، ھەم سېتىۋالدى دېگەن ھەر خىل، ئىككى خىل مەنىدە بىلدۈرىدۇ. ئەمدى بۇ ھېلىقى فىقھىي ئۆلىمالىرىمىزدىكى، مەسىلەن، ھەنىفىي مەزھەپ، شافىئىي، ھەنبەلىي، مالىكىي مەزھەپنىڭكى مۇشۇ كۆز قارىشىچە، يەنى ئېلىم سېتىم، سودا تىجارەت دېگەن نېمە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇنى تەرىپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر خىل ئىپادىلەر قوللانغان. يەنى ئاساسەن، بۇنىڭكى ئەمدى تەلەپپۇزدا بىر-بىرسىگە ئوخشىمىغان بولسىمۇ، لېكىن بۇنىڭكى ئاساسىي، يەنى ئوخشىماسلىق لەپزىي بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەقسەت قىلغان ئاساسىي مەنا بىر. يەنى بىر نەرسىنى يەنە بىر نەرسىگە شەرئىي يولغا قويغان ئۇسۇل بىلەن نېمە قىلىش؟ تېگىشتۈرۈش. يەنى بۇ، يەنى بىر مالنى بىر مالغا، يەنى بىر شەينى بىر شەيئىگە مانا تېگىشتۈرۈش، شەرئىي يولغا قويغان مەخسۇس مۇئەييەنلەشتۈرگەن مانا بىر نېمە بار بۇنىڭدا؟ يول بار. مانا شۇ يول ئارقىلىق بىر مالنى يەنە بىر مالغا تېگىشتۈرگەن بولسا، شەرئىي يول قويغان، ئەمما شەرئىي يول قويمىغان نەرسە تېگىشى بولسا، ئۇ بەي بولمايدۇ. مەسىلەن، شەرئىي يول قويغان بولسا، ھەر ئىككىلى تەرەپ، ئالدىم، ساتتىم دېگەن بۇ ئىككىلى تەرەپنىڭكى مانا رازىلىق بولۇشى، ساتقۇچىنىڭكى ئۆزىنىڭكى ھېلىقى مالدىكى بولغان شەرئىي تەرەپتىن توسقان بۇنداق نۇقسان، ئەيىب نۇقسانلاردىن خالىي بولۇشى، شۇنىڭدەك سېتىۋالغۇچىنىڭمۇ بۇ ھېلىقى پۇلنىڭكى ئۆزى، مانا ئاشۇ بازاردا ئېقىۋاتقان شۇ دېيىشكەن پۇلنىڭكى ئۆزى مانا بولۇشى كېرەك دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر بار، شەرتلەرچۇ بار. ئەمدى ئىسلام دىنىدا، ئەمدى بۇ يەردە ھەممە ئادەم قىزىقىدىغان دېگەن بۇنداق بىر تونۇش بار. ھەممە ئادەم ئۇنى مال قىلىۋېلىشقا قىزىقىدىغان نەرسىنى بىر-بىرسىگە تېگىشتۈرۈش. بۇنىڭكى ئۆزىمۇ مانا بەيئى، يەنى سودا تىجارەت دەپ ئاتىلىدۇ. بۇ يەردە بىر-بىرىگە قىزىقتۇرۇش دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە، يەنى مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن شۇ ئادەم قانداق مالنىڭكى ئۆزىنى مانا قىزىقىپ، ئۇ مېنىڭكىكەن دەيدۇ، بۇنىڭكى مۇئەييەن مەخسۇس دائىرە بار ئەمدى. مۇئەييەن مەخسۇس مانا شەرت، مانا دائىرە بار، شۇنىڭكى ئىچىدىكى مال بولۇشى كېرەك. ئەمما بۇ قىزىقتىم دەپ شەرئىي تەرەپتىن ئۇنى مال دەپ ھېسابلىمايدىغان بۇنداق بىر نەرسە بولغان بولسا، بۇ تىجارەت، يەنى سودا تىجارەت بولمايدۇ. مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋانلار دەيلى، قان دەيلى، مەسىلەن، ھاراق دەيلى. مانا بۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىدا ھەر قانچە بىر ئادەم قىزىقسىمۇ، بۇنى پۇلنى ئېلىپ قالغان بىلەن بۇ تىجارەت دەپ ھېسابلانمايدۇ. يەنى سېتىۋېلىنغان نەرسىنىڭكى ئۆزى جەزمەن ئۇ ھالال بولۇشى كېرەك. ئەگەر ئۇ نەرسىنىڭكى ئۆزى ھارام بولغان بولسا، ئىسلام دىنىدا كۆرسەتكەن ھارام بولغان بولسا، مانا بۇ تىجارەت بولمايدۇ. بۇ تىجارەت بولمايدۇ، ئۇنىڭدىن ئالغان، ئۇنىڭدىن پايدا ئالغان پۇل بۇ ھالال ئەمەس بۇ ئادەمگە. بىز بۇنىڭ ئۈستىدە توختالمايمىز، بۇ ھارام بولغاندىكىن بەيئى دەپ، يەنى سودا تىجارەت دەپ ھېسابلانمايدۇ بۇنىڭكى ئۆزىنى. ئەمما يەنە بەزى ئالىملار بۇ ھېلىقى بەيئى، يەنى سودا تىجارەتنىڭكى ئۆزىنى نېمە دېسە، بىر مالنى يەنە بىر مالغا ئىگە بولۇش ۋە ئىگە قىلىش مەقسىتىدە تېگىش تۈگەن بولسا، بۇنى بەيئى دەيمىز دەيدۇ ئەمدى. بۇ بۇنداق تونۇشتۇرغان، چۈشەندۈرگەن ئالىملىرىمىز بار. يەنى بىر مالنى تېگىشتۈرىمىز. شۇ مالنى مالغا تېگىشتۈرۈشتە ئىگە بولۇش، مەسىلەن، سېتىۋالغۇچى بولغان بولسا مالغا ئىگە بولۇش، ساتقۇچى بولغان بولسا پۇلغا مېنىچۇ ئىگە بولۇش ھەم ئىگە قىلىش. سېتىۋالغۇچى ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، سېتىۋالغان بولسا پۇلنى بېرىش ئارقىلىق پۇلنى ساتقۇچىغا ئىگە قىلىش. ساتقۇچى بولغان بولسا سېتىۋېلىنغان، ساتماقچى بولغان نەرسىنى سېتىۋالغۇچىغا نېمە قىلىش؟ ئىگە قىلىش مەقسىتىدە مانا مالنىڭكى ئۆزىنى تېگىشتۈرگەن بولسا، مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ بەيئىچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. خوش، مال دېگەن نېمە؟ بۇ ئەسلىدە مال دېگەن گەپنىڭكى ئۆزى ئەرەبچە گەپ. مالۇن، ئەمۋالۇن دەيدۇ. مالا يەمىلۇ دېگەندىن مۇشتەق دېگەن ئالىملىرىمىز بار. مالا يەمىلۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئىنساننىڭكى تەبىئىتى شۇنىڭغا مايىل بولىدۇ. يەنى شۇ تەرەپ بولىدۇ. يەنى شۇ تەرەپ بولىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مال دەيمىز دەيدۇ ئەمدى. يەنى بۇ مال دېگەن نېمە؟ يەنى بۇ مال دېگەن ئاشۇنىڭ ئىچىگە قاققان بولىدۇ، مەنىسى ئۇ تەرەپتىن. يەنى ھەنىپىي ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، مال دېگەن گەپ ئىنساننىڭكى تەبىئىتى شۇ نەرسىگە ئىگە بولۇشقا مايىل بولىدىغان ھەم شۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى مانا ھاجەت چۈشكەن ۋاقتىنىڭكى ئۆزىدە مانا بۇنى ئىشلىتىمەن دەپ ئۇنى ساقلاشقا مۇمكىن بولغان نەرسىنىڭكى ئۆزى، مانا نېمە دەيمىز ئۇنى؟ مال دەيمىز. يەنى ئىنسانلار تەبىئىتى مايىل بولىدۇ. تەبىئىتى ئۇنىڭغا مېنىڭكى بولسا ئىكەن دەپ ئۇ تەبىئىتىدە بار بىر ئادەم بولۇپ قويسىمۇ بۇ. شۇنىڭدەك مانا ئۇ نەرسىنى ساقلاش ئارقىلىق ئېھتىياجى بولغان چاغدا مەن ئىشلىتىمەن دەيدۇ. مانا بۇ ئېتىبارى بىلەن مال، مانا بۇ. يەنى مال دېگەن بۇ نەرسە مال دەيمىز. ئانداق بولغاندىكىن ھازىرقى كۈنىمىزدە مال بولمىغان نەرسىچۇ يوق. ئەمدى بۇنىڭدا ئەمدى مال بولغان نەرسىنىڭكى ئۆزىگە كەلسەك، ئەمدى بۇ تەرەپتىن بولسا، ئەمدى ھارام بولغان نەرسىنىڭكى ئۆزى ئىسلام دىنىدا مال ئەمەس. مەيلى ھاراق بولسۇن، مەيلى قان بولسۇن، مەيلى ئۆزى ئۆلۈپ قالغان نەرسە بولسۇن، ھارام مۇشۇ قىلىنغان نەرسە كېرەكلەر بولسۇن، مانا بۇنى ئىسلام دىنىدا مال دەپ ھېسابلىمايدۇ. چۈنكى مۇئمىن، مەن ھەقىقىي مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزى ئۇ ھارام نەرسىنى ئېلىپ ساتىدىغان بۇنداق بىر ئىشنى چوق قىلمايدۇ. ھەم تەبىئىتىمۇ ئۇنداق ئادەمنىڭكى تەبىئىتىمۇ ئۇ ئىشقا مايىل بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھاراقنى، توڭگۇزنى، شۇنىڭدەك كىشىلەرنىڭكى ئېڭىنى بۇزىدىغان، ئەقلىنى بۇزىدىغان، مەسىلەن، ئاق دەيلى، كوكايىن، ئۇنىڭدىن باشقا بەڭ، تاماكا دېگەندەك نەرسىنىڭكى ئۆزى مانا ھەقىقىي مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى ئۇنى مەن مال قىلىمەن دېگەنگە مايىل بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇنى ئىسلام دىنىنىڭكى ئۆزىدە، مانا ئىسلام دىنىنىڭكى ئۆزىدە مال دەپ ھېسابلانمايدۇ. شۇ نەرسىنىڭكى مال بولۇشىنىڭكى ئۆزى قانداق نەرسە مال بولىدۇ؟ مانا بۇ مال بولۇشنىڭكى ئۆزى ئادەملەرنىڭكى ھەممىسى يا بەزىسى ئۇنى مېنىڭكى مال، بۇنى مەن ساقلاپ، ئۇنى كۈچ چىقىرىپ، مۇشۇنداق قىلىپ ئىشلەش نېمە ئارقىلىق مۇشۇنداق ۋۇجۇدقا ئەكەلگەن نەرسە نېمە بولغان بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ نەرسىنىڭكى ماللىق ئىكەنلىكى ئۈچۈن سابىت بولىدۇ. مەسىلەن، بۇ ماللىق ئىكەنلىكى، بىر نەرسىنىڭكى مال بولۇش سالاھىيىتىنىڭكى ئۆزى ھەر زامانغا قاراپچۇ ئوخشىمايدۇ. مەسىلەن، 20 يىل، 100 يىل، 200 يىلنىڭكى ئالدىدىكى مال بولۇش دېگەن نەرسە بىلەن ھازىرقى دەۋردىكى مال بولۇش بىر-بىرسىگىچۇ ئوخشىمايدۇ. ئەمدى ئاساسىي جەھەتتىن بۇرۇنقى دەۋردىكى مال بولغان نەرسە ئوخشاشسىمۇ، لېكىن زاماننىڭكى ئۆزگىرىشى بىلەن ئۇ دەۋرلەرنىڭكى ئۆزىدە مال بولمىغان نەرسە ھازىر مانا مال بولۇپ قالغان بولۇپ قالدى ئەمدى. مەسىلەن، يەنىكى تەھلىلدە چىقىدىغان بايلىق بولۇپمۇ، ئۇنىڭدىن باشقا تۇپراق ۋە ئۇنىڭ قۇم، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، شو، تۇز دەيدۇ. مانا ئوتۇن، شۇ نېمە، مانا بۇ ساي نېمىدىكى. مانا ئۇ دەۋرنىڭ ئۆزىدە بىر ئادەم مېنىڭكى مېلىم دېمەيتتى ئەمدى. چۈنكى ئۇ چاغدا ئېھتىياج ئۇنىڭغا يوقتى. ھازىر قوپۇپ، ھازىر ئېھتىياج بولمايدىغان نەرسە ئاز قېلىپ قالدى. مانا پەننىڭكى تەرەققىي قىلىشى، سانائەتنىڭكى يۈكسىلىشى بىلەن ھازىر مال بولمىغان نەرسە ناھايىتى ئاز-چوغ قېلىپ قالدى. ھازىر ئىگىدارچىلىق بولمايدىغان ئۇ نەرسىنىڭكى ئۆزىگە ئىنساننىڭكى تەبىئىتى، مانا مەن ئىگە بولسام بولدى دېمەيدىغان بىر نەرسىچۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى بەك نېمە ئۇ ئاز ھەم تېپىلىش ناھايىتى بەك ئاز. بۇنداق بىر ھالەتتىچۇ تېپىلىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى ئەمدى. بەزى ئۆلىمالىرىمىز ئىمام ھەنىفىي مەزھەپنىڭكى بۇ كۆز قارىشىغا سەل تەنقىدىي پىكىرنى بەرگەن بولىدۇ. يەنى بۇ مالنىڭكى ئۆزى ئىنساننىڭكى تەبىئىتى، مانا مايىل بولغان بولسا، بۇ ماللىقنىڭكى ئۆزى ئىنسانلار ئۆزىنىڭكى ئۆرپ-ئادىتى ئىسپاتلىنىدۇ دېگەندىكىن، مانا بەزى ئالىمىز بۇنداق بىر مالنىڭكى ئۆزى ئاشۇنداق بولسا، بەزى بىر نەرسىلەر بار، مانا ئۇنداق بولمايدىغان، بۇنداق بىر نەرسىچۇ بولىدۇ. مەسىلەن، بۇ مۇئەييەن جىسمانىي نەرسىگە قارىتىلغان گەپ. ئەمما مەنىۋى نەرسە بار، ھوقۇق مەسىلىسى. مەسىلەن، يازغۇچىلارنىڭ ئەقلىي ئەمگەك ھوقۇقى، يېزىش ۋە ئۇنىڭدىن باشقا، مانا، ئەقلىي ئىشلارنى قىلىۋاتقان كىشىلەر ئەمدى. بۇلار ئۆزىنىڭكى ئەقلىي كۈچ ۋە ئۇنىڭدىن باشقا كۆرۈنمەيدىغان ئاشۇنداق پىكرى ۋە ھاكازا نەرسىنى بېرىش ئارقىلىق شۇنىڭكى قارشىلىقىدا ئۇ ئادەمنى نېمە ئالىدۇ بۇ يەردە؟ مانا ھەق، ئۇنىڭدىن پۇلچۇ ئالىدۇ. بۇ ئارقىلىق بۇنى تېگىشتۈرىدىغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەنىفىي مەزھەپ ئۆلىمالىرىنىڭكى بۇ كۆز قارىشىغا ئاساسەن، مانا بۇ نەرسە كىرمەي قېلىپ قالىدۇ دېگەن بەزى بىر تەنقىدىي پىكىردە بولغان ئالىملىرىمىزمۇ بار. ئەمدى بىز بۇ گەپنى بۇ يەردە دەپ قالدۇق، چۈنكى بۇ ھەنىفىي مەزھەپنىڭكى ئاساسى بىز شۇنىڭدا كېتىپ قالغان بولغاندىكىن، يەنى دېمەكچى بولغىنىمىز، يەنى بۇ مال بولۇش دېگەن گەپنىڭكى ئۆزى مەيلى ماددىي نەرسە بولسۇن، جىسمانىي نەرسە بولسۇن ياكى ئەقلىي ياكى مەنىۋى نەرسە بولسۇن، ئىشقىلىپ بۇ نەرسىنىڭكى ئۆزىنى مال دەپ ھېسابلاپ، شۇنىڭكى قارشىلىقىدا بىر نەرسە بېرىش ئارقىلىق تابادۇل ۋۇجۇدقا كېلىدىكەن. مانا بىز بۇنى نېمە دەيمىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ بۇنى بەي، بۇنى مانا مال دەيمىز. ئەمدى بۇ مال بولغاندىكىن ئەمدى تىجارەتنىڭكى ئۆزى شۇ مالنىڭكى ئۈستىدىچۇ توختىلىدۇ. مالنىڭكى ئۈستىدە توختالغان بولغاندىكىن بىر تەرەپ ساتقۇچى، بىر تەرەپ شۇ مالنى ئالغۇچى، مانا ئېلىش، سېتىش جەريانىدا مانا بۇ قارىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا تۆت دانە ئىش بۇ يەردىگە ۋۇجۇدقىچۇ كېلىدۇ ئەمدى. بىز ئەمدى بۇ يەردىكى ئېلىم سېتىم، سودا تىجارەتتىكى بولغان ئاساسىي مەقسىتىمىز، يەنى ئالدىم ساتتىمدىن ئىبارەت بولغان ئىككى نەرسىگە قوشۇلغان بولغان بىر ئەقىد بار ئەمدى. ئەقىد چېكىك. يەنى چېكىك. يەنى مالنىڭ ئۆزىنى ساتتىم دەيدۇ. ئۇ ئادەم شۇ دېيىشكەن پۇلغا مەن ئالدىم دەيدۇ. بۇ ئىجاب قوبۇل دەيمىز. بۇنىڭدىن مۇرەككەپ مانا بولغان بولىدۇ. بۇنى ئەقىد دەيمىز. يەنى بىر نەرسىنى، يەنى بۇ مەنىۋى نەرسە بولغاندىكىن، يەنى ھېسسىي نەرسىگە ئوخشىغان ئىككى نەرسىنى ئاغامچە چىگىپ قويغاندەك، مۇشۇ ئالغۇچى، ساتقۇچىنىڭكى ئىككىسىنىڭ ئورنىدا ئالدىم، ساتتىم دېگەن گەپ بۇ چېكىك بولغان بولىدۇ ئەمدى. شۇڭا بۇ نېمە قىلىپ قالىدۇ؟ چېكىلىپ قالىدۇ. بۇنىڭ بىلەن سودا تىجارەت ۋۇجۇدقا كېلىدۇ. مال بولغان بولسا، ئۇ نەرسە ھالال مال بولغان بولسا، بۇنىڭ ۋۇجۇدقا كەلگەن بولىدۇ. خوش، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى بىز ئىسلام دىنىدا مانا مال دەپ ئاتايدىكەنمىز. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىدا قۇرئان ۋە ھەدىسلاردا ئىسلام دىنىنىڭكى ئاساسىي قانۇنى دەپ ھېسابلانغان قۇرئان ھەدىستە ئەسلى بارمۇ، يوقمۇ دەيدۇ. بىز بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. مانا ئېلىم سېتىم، تىجارەتنىڭكى مانا مەشرۇ ئىكەنلىكى قۇرئان ھەدىستىچۇ بار. بۇ مەشرۇ ئىسلام دىنىدا ئاساسەن يولغا قويغان بىر كەسىپ. بۇ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدۇ: «ۋەئەھەللەللاھۇل بەيئە ۋە ھەررەمەر رىبا.» ئاللا تائالا مانا ئېلىم سېتىم ئىشىنى ھالالچۇ قىلدى. رىبانى، ئۆسۈم ئىشنى ئاللا تائالا بۇ يەردە ئۆسۈمنى بۇ يەردە ھارام قىلدى دېگەن ئاللا تائالانىڭكى نېمىسى بار؟ سۆزى بار. ۋە ئۇنىڭدىن باشقا، «ئىللا ئەن تەكۇنە تىجارەتەن ئەن تەرادىم مىنكۇم» دېگەن مانا ئايەتلىرىچۇ بار. يەنى دېمەك، ئېلىم سېتىم تىجارەتنىڭكى ئاساسىي مەنبەيى قۇرئانى كەرىمدىمۇچۇ ئايەتلەر بىلەن دەلىللەنگەن. ئانداق بولغاندىن كېيىن، ئايەتلەر بىلەن دەلىللەنگەن بولغاندىن كېيىن، بۇ ئېلىم سېتىمنىڭكى مانا يوللۇق ئىكەنلىكى، ئىسلام دىنىدا بىر يوللۇق، توغرا يول ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىنىدۇ؟ ئىسپاتلىنىدۇ. ئەمما پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە كەلسەك، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدە بىر قانچە ھەدىس بار. شۇ ھەدىسلەرنىڭكى ئىچىدىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق بىر سورالغان بىر ھەدىس بار. أي الكسب أطيب. مانا مۇشۇ كەسىپ، مۇشۇ ئىشلارنىڭكى ئىچىدىكى، كەسىپلەرنىڭ ئىچىدىكى ئەڭ پاكىز، ھالال كەسىپ قاۋۇ؟ دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇنداقچۇ سورالغان. سورالغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەنكى، عمل الرجل بيده وكل بيع مبرور دېگەن. مانا بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى قولى بىلەن قىلغان ئەمەل ئەڭ ھالال، پاك ئەمەلدۇر، كەسىپتۇر. شۇنىڭدەك، مانا ھەر قانداق ياخشى، مەبرۇر، ھالال، ھارام، مانا ھارام نەرسە ئارىلاشمىغان، ئالداش، يالغانچىلىق، بۇ يەردە خىيانەت قىلىش، قويۇش، ئېلىۋېلىش، ئالدىۋېلىش دەيدىغان مۇنداق بىر نەرسە ئارىلاشمىغان، مانا سودىنىڭكى ئۆزى، مانا كەسىپلەرنىڭكى ئىچىدىكى ئەڭ پاكىز، ئەڭ ھالال، ئەڭ ياخشى كەسىپتۇر دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىسچۇ شۇنداق دېگەن. مانا بۇ ھەدىس دېيىش ئارقىلىق مانا تىجارەتكە مانا قىلىشقا، تىجارەتتىن ئىبارەت بولغان بۇ كەسىپنى قىلىشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداقچۇ تەرغىب قىلغان. مانا شۇ ھەدىسلەرنىڭ قاتارىدىن ئۇ بىر ھەدىس. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە مانا ھەدىس بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر ھەدىسىدە، إنما البيع عن تراض. سودا، تىجارەت ئىشى دېگەن ئىككىلا تەرەپنىڭكى رازىلىقى بىلەن بولىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاغزىدىن چىققان يەنە بىر ھەدىسچۇ بار. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداقچۇ دېگەن. التاجر الصدوق الأمين مع النبيين والصديقين والشهداء دېگەن. بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى مانا رىۋايەت قىلغان. ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلىپ، بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ھەدىسى ھەسەن دەپ باھاچۇ بەرگەن. پەيغەمبىرىمىز شۇنداق دېگەن: ئىشەنچلىك، راستچىل سودىگەر، تىجارەتچى قىيامەت كۈنى پەيغەمبەرلەر بىلەن، سىددىقلار بىلەن، شېھىتلەر بىلەن بىر مەرتىبىدىچۇ بولىدۇ. ئۇنىڭ مەرتىبىسى ئوخشاش، يان-يانغا مۇشۇنداقچۇ تۇرىدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىسىچۇ مۇشۇنداق دېگەن. ئەمدى بۇ ھەدىسى دېيىش ئارقىلىق، مانا بۇ ھەدىستە مانا سودا تىجارەتنىڭكى ئەسلىنىڭكى بار ئىكەنلىكى بۇ ھەدىس بىلەن نېمە قىلىنىدۇ؟ بۇ يەردە ئىسپاتلىنىدۇ. ئەمدى يەنە بىرسى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ 570-يىللارنى پەيغەمبەر بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ چاغدىكى ئەرەب يېرىم ئارىلى، مەككە رايونى ۋە ئۇ يەردىكى باشقا يەردىكى ھەممىسى تىجارەت قىلىۋاتىدۇ. يەنى تىجارەت قىلىدىغان بىر جەمئىيەت ئۇ. شۇ چاغ رايونلار شۇنداق بىر رايون. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇپ، ئاللا تەرىپىدىن ئىنسانلارغا ئەۋەتكەن بىر ئەلچىچۇ بولدى. ئەلچى بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ ئۆزى قىلدى ھەم تارىخىي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرجىمىھالىدا ھەم بار. مانا ئۆزى بىۋاسىتە تىجارەتكە ئۆزىنىڭكى ئايالىنىڭكى نېمىسى بىلەن، مانا توي قىلىشتىن بۇرۇن شامغا بارغانلىقى، ئۇنىڭدىن كەلگەنلىكى، بىر قانچە بېرىپ كېلىپ قىلغانلىقىنىڭكى ئىشىنى قىلغان ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىنمۇ ئىنسانلار شۇ چاغنىڭ ئۆزىدە تىجارەت ئىشلارنى چوق قىلغان. شۇ چاغنىڭ ئۆزىدە تىجارەت ئىشىنى قىلغاندىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭغا ھېچقانداق بىر ئېتىراز بىلدۈرمەي، بولسا بۇ تىجارەتنى ناھايىتى ئوبدان قىلىشنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق يالغان گەپ قىلماي، بىر-بىرسىنى ئالدىماي، ۋەدىسىدە تۇرۇپ، خىيانەت قىلماي، قويماي، مۇشۇ رۇس بىر شەكىلدە قىلىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنىڭغىچۇ بۇيرۇغان ھەم شۇنى تەقرىرچۇ قىلغان. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ، مانا يۇقىرىقى ھەدىس ھەم ئايەتنىڭكى سەۋەبى بىلەن ئىسلام دىنىدا ئېلىم-سېتىم تىجارەتنىڭكى ئورنىنىڭكى رەسمىي بار ئىكەنلىكى بۇ يەردىچۇ ئىسپاتلىنىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەقلىي تەرەپتىن. مانا ئەقلىي تەرەپتىن بۇ ئېلىم-سېتىم، تىجارەت ئىشىنىڭكى زادى مۇھىم. ئىنسانلارنىڭكى زادى زۆرۈر ئېھتىياجىنىڭكى بىر ئىكەنلىكى بۇ يەردىچۇ ئىسپاتلىنىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىنساننىڭكى، ھەر بىر ئىنسان ئۆزىگە بارلىق ئېھتىياج بولغان نەرسىنىڭكى ھەممىسىنى ئۆزىچە ياساپ، ئۆزى قىلىپ كېتەلمەيدۇ. ئىنساننىڭكى ئېھتىياجى ناھايىتى جىق. ھەممە ئېھتىياج بولغان نەرسىنى، ھەممە كەسىپنى، ھەر پەننى، ھەر خىل ھۈنەرۋەننى ھەممىنى بىر ئادەمچە ئوقۇپ بولالمايدۇ. ئوقۇپ بولالمىغاندىن كېيىن شۇ ئارقىلىق بۇ ئىنسان قانداق قىلىدۇ؟ شۇنىڭ بىلەن ئۇ ئادەم كەسىپ، مەسىلەن، موزدوز بولغان بولسا، ئۇ ئادەم ياغاچچىلىق ئېھتىياجى بار، ھەم ئۇنى قىلىپ بولالمايدۇ، ئۇنى قىلدۇرىدۇ. ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، لەغمەن يېگۈسى كېلىدۇ، كېلىدۇ، پولۇ يېگۈسى كېلىدۇ، سەي كۆكتات ئالغۇسى كېلىدۇ، قوغۇن، تاۋۇز ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئالغۇسى كېلىدۇ. دېھقان بولسا بۇنى ئالغۇسى كېلىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنداق بىر جەمئىيەتتە ھەممىنى مەن قىلىمەن دەپ ھېچقانداق بىر ئالاقەم يوق دەيدىغان ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. مانا بۇ ئۇنداق بىر ئىش بولمىغاندىكىن ئىنسانلارنىڭكى بۇ ئېھتىياجىنى قامداش ۋە شۇنىڭدەك بۇ ئىجتىمائىي جەمئىيەتنى، ئىنسانلار جەمئىيىتى تەرەققىي قىلىپ داۋاملاشتۇرۇش ئۈچۈن بۇ يەردە جەزمەن سودا تىجارەت بولمىسىچۇ بولمايدۇ. بۇ ئەقلىي تەرەپتىن چىققان بۇ يەردە نېمە بۇ؟ ھۆكۈم. ئەمدى بۇنداق بولغاندىكىن ئەسلىدە سودىنىڭكى ئەسلى يولغا قويۇشى مۇباھ. يەنى بىر توغرا، يەنى ئۇ رۇخسەت بىر ئىش، ئۇنىڭدا بىر ھارام بىر نەرسىچۇ يوق. مانا بۇ توغرۇلۇق ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھ شۇنداق دەيدۇ: فأصل البيوع كلها مباح إذا كانت برضا المتعاقدين. ئىمام شافىئى شۇنداق دەيدۇ: ئېلىم سېتىم، تىجارەت، يەنى ئەقىدتىن ئىبارەت بولغان بۇ تىجارەت، سودا تىجارەتنىڭ ھەممىسىنىڭكى ئەسلى مۇباھ. ئەگەر ئىككىلا تەرەپ شۇ تىجارەت، شۇ ئىشنىڭكى ئۆزىگە رازىلا بولسا، ھەم شۇ ئىككىلا تەرەپنىڭكى ئۆزى قىلغان بۇ سودىنىڭ ئۆزى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توسقان ئىش بولمىسا، يەنى ئىسلام دىنى بۇيرۇغان، ئىسلام دىنىنىڭكى قانۇنى ۋە تۈزۈمىنىڭكى سايىسى دائىرىسىنىڭ ئىچىدە بولسىلا، ئەسلى مانا شۇ بەيئىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە دەيدۇ ئىمام شافىئى؟ بۇ ھالال، مۇباھ بىر نېمە ئۇ؟ تىجارەت. قاچانكى شەرئىي تەرەپتىن مانى قىلساڭ ھارام، ما بولمايدۇ، مانى تىجارەت قىلىشىڭ ھارام دەپ بەكىتىپ ئۇ چاغدا بىر نەس، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ھۆكۈم كەلگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇنداق تىجارەت قىلىش ھارام بولىدۇ. ئەگەر كەلمىگەن بولسا، ھەممىسى بۇ يەردە نېمە دەيدۇ ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھ؟ مانا بۇ ھالال دەيدۇ. ئەمما ئەگەر شەرئىي تەرەپتىن بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ھالال دېمەي، ھارام دېگەن بولسا، مەسىلەن، وحرم الربا، يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة، يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل دېگەن مۇشۇنداق ئايەتلەرگە ئاساسەن، ئەگەر مۇشۇنداق بىر نەرسە كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنداق ئېلىم سېتىمنى قىلىشنىڭكى ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە ھارامچۇ بولغان بولىدۇ. ئەمدى خوش، بىز ئالدىنقى دەرسىمىزدە تىجارەت قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى، بۇ ناھايىتى مۇھىم بىر كەسىپ بولغاندىكىن، مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن شۇ يېمەكچى، ئىچمەكچى ۋە قىلماقچى بولغان، پايدىلانماقچى بولغان نەرسىنىڭكى ھەممىسى زادى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ھالال بولۇشىغا قاراقلىق ئەمدى. بۇ ھالالمۇ يا ھارامدۇ بۇ؟ بۇنى بىلىش بەك مۇھىم. ئانداق بولغاندىكىن سودا تىجارەت قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى مۇشۇ سودا تىجارەتكە ئالاقىدار بولغان ئىلىمنىچۇ بىلىشچۇ كېرەك، پەرز دېگەن مەزمۇننىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. بۇنى ئوقۇماي تۇرۇپ، بۇ ئادەم بىلمەي تۇرۇپ، سودا تىجارەت قىلىمەن دەپ كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىشنى ھەپىشىپ، شۇ سودا تىجارەت چۈشۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئوقۇماي بەزى بىر ھارام، خاتا بىر ئىشلارنى قىلىپ قالىدۇ. بۇنى قىلىۋېرىدۇ بۇ ئادەم جاپا تارتىپ، ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇيدۇ، ياخشى قىلىمەن دەيدۇ. ئۇنىڭكى قاراپ باقسا، بۇ دۇنيادا ئاشتاق كېتىپ قالسىمۇ، ئۆلگەندىن كېيىن ئۇنىڭكى ھېچقانداق ساۋابىنىچۇ كۆرمەيدۇ. ئارقىدىن تېخى ئۇنىڭدىن تۈگۈل دوزاخقا كىرىپ كېتىشىچۇ مۇمكىن. شۇڭا بۇ ھەر قانداق بىر كىشى، مەن سودا قىلىمەن، تىجارەت قىلىمەن، دۇكان ئاچىمەن، ئۇنى ساتىمەن، بۇنى قىلىمەن دەيدىكەن، ئالدى بىلەن ئىسلام دىن، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، زادى بۇ ئېلىم سېتىم ئۈستىدىكى قانۇن ئەمر پەرمانلار نېمە؟ مەنھىي ئىش قاۋۇ، ھارام قاۋۇ، ھالال قاۋۇ، بۇنىچۇ بىلىش كېرەك. بۇنىڭ ئۈستىدە ئالدىدا بىز توختالدۇق. ئەمدى يەنە ھازىر بۇ دەرسىمىزنىڭ ئاخىرى داۋاملاشتۇرىدىغىنىمىز، ئەمدى بۇنى سودا قىلماقچى ئادەم. ئەمدى سودا تىجارەت قىلماقچى بۇ ئادەم. ئانداق بولغاندىن كېيىن بۇنى بىلدى. بىلگەندىن كېيىن بۇ سودا تىجارەتكە ئالاقىدار بولغان بىر قانچە ئەخلاق ئادابلارچۇ بار. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ رىئايىچۇ قىلىش كېرەك. رىئايە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ تىجارەت رەسمىي ئىسلام دىن ئوتتۇرىغا قويغان قانۇن ئەمر پەرماننىڭكى ئاشۇ دائىرىسى، سىزىقىنىڭكى ئىچىدىچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزى تېپىلغان ۋە تاپقان پايدىنىڭ ھەممىسى ھالال بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بىزنىڭ بارلىق قىلغان ئىشىمىزنىڭكى ئۆزىنى قوبۇل قىلغان بولىدۇ. بىزنىڭكى ئاندىكى ئىشلىرىمىز ھەممە تەرەپتىن ئوڭۇشلۇقچۇ بولغان بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ھېلى ئىككىنى تاپىمەن دېسە، تۆت قىلىپ بولسا، سەككىز قىلىمەن دەپ يۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن يەنە زىيان تارتىپ كېتىپ قالغان، ھېچ ئىلگىرى بولمىغان شىركىتىمىز ئەسلى، شىركەت تەرەققىي قىلماي، بىر مەزگىل تاقىلىپ قالغان مۇشۇنداق ئىشنىڭكى بولۇشى بۇ سەۋەبتىنچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى سودا تىجارەت قىلماقچى بولغان ئادەملەرگە مانا ئالاقىدار بولغان ئەخلاق جەھەتتىن، ئاداب جەھەتتىن ئالاقىدار بولغان بىر قانچە ئەخلاق ۋە ئاداب بار. بىز شۇنىڭكى ئۈستىدىچۇ ئازراقچۇ توختىلىمىز، ھەممىسى ئەمەس. بۇنىڭكى بىرىنچىسى، قىلماقچى بولغان سودا تىجارەتنىڭكى ئۆزىدە پايدىنى ھەددىدىن زىيادە ئېلىۋالماسلىق كېرەك. ھەددىدىن زىيادە ئالماسلىق كېرەك. چۈنكى ھەددىدىن زىيادە بەك پايدا ئېلىۋېلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىدا ئەمەس، ساماۋىي دىننىڭكى ھەممىسىدە بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ نېمە بولىدۇ؟ ھارام بولىدۇ. بۇ ھەددىدىن زىيادە ئۇنداق جىق پايدا ئېلىۋېلىشنىڭكى ئۆزى بۇ ئالداش دائىرىسىگە كىرىدۇ. ئالداش دائىرىسىگە كىرگەن بولغاندىن كېيىن بۇ قەتئىي نېمە بۇ؟ ھارام. ئەمما ئۇنىڭ ئىچىدىن ھەددىدىن زىيادە جىق پايدا ئالماي، نورمال پايدا ئېلىش سودا تىجارەتنىڭكى ئۆزىدىن مانا قېچىلىپ قۇتۇلالمايدىغان بىر چوڭ ئىش. ئەمما نورمال پايدا ئېپتۇ. مانا، نورمال پايدا، يەنى ھەممە ئادەم پايدا ئېلىش نېمىسىنى بىلىدىكەن. شۇ ئارقىلىق چىقىم پىقىمنى كۆتۈرۈپ، بۇ يەردە دۇكان ياكى ئۆزىنىڭكى سالغان ھەممىنى چىقىرىپ ياكى شۇنىڭدىن پايدا ئالسا، پايدا ئالغۇدەك. بۇ پايدا بىلەن ئاندىكى ئۆزىنىڭكى ئائىلىسىنى كۆتەرگۈدەك، ئۇنىڭدىن باشقا قولىغا ئازراق قېلىپ قالغۇدەك، بۇنداق بىر شەكىلدە پايدا ئالسا، مانا بۇچۇ بولىدۇ. ئەمما بۇنىڭدا ئۇ ئەسلى مالنىڭكىدىن ئۈچ ھەسسە، تۆت ھەسسە، ھەتتاكى 5-10 ھەسسە پايدا ئالىدىغان بۇنداق ئېلىپ كېتىدىغان ئىشچۇ بار، ئۇقمىدى دەپ يۈرۈپ. مانا بۇ چوڭ بىر نېمە، ئۇ خاتا بىر ئىش. مانا بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىدىن نېمە قىلىش كېرەك؟ مانا دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى بەزى ئالىملىرىمىز بۇ پايدىنى قانچىلىك ئېلىش كېرەك دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بەزى ئالىملار مانا ھالال، پاك بولغان پايدىنىڭكى ئۆزىنى شۇ مالنىڭكى ئۈچتىن بىرى ۋە ئۇنىڭكى ئاز بىر قىسمى بولۇشى كېرەك. مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى 10 كويغا ئالغان بولسا، مانا ئالغان پايدىسى ئۈچ كوي ئەتراپىدىچۇ بولسا ياكى ئۈچ كويدىن سەل تۆۋەنرەك بولسا، مانا بولىدۇ دەپ، مانا بۇ بەزى ئالىملىرىمىز مۇشۇنداق مۇئەييەنچۇ قالدۇرغان. لېكىن ئەمدى بەزى بىر يەرلەردە بار. بەزى بىر يەرنىڭكى ئۆزىدە ئەگەر ئۇنداق پايدا ئالسا، دۇكاننىڭكى پايدىسى ئالالمايدىغان، دۇكاننىڭكى چىقىمى ۋە ئۆزىنىڭ چىقىمىنى كۆتۈرەلمەيدىغان مۇنداق بىر دەرىجىدىكى يەرلىچۇ بار. مانا بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇ يەردە ئېلىنىۋاتقان بىر پايدا بار. شۇ پايدا قىلىش ئارقىلىق، مەسىلەن، ئۇ سودىنىڭكى ئۆزى كۈندە كۈندە بولىدىغان سودا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاق نېمە قىلسا، ئۇ چاغدا پايدا نېمە بولىدۇ. ئەمما 4-5 كۈندە، ھەپتىدە بىر، 2 ھەپتىدە بولىدىغان بىر مۇنداق بىر پايدا بار. بۇ، بۇنداق پايدىنىڭ ئۆزىدە مۇشۇنداق نەرسىنى چىقارمىسا بولمايدىغان شۇ كەسىپتىكى، شۇ دائىرىدىكى سودىگەرلەر ئاشۇنداق پايدا ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە، ئۇ مەقبۇل. ئىككىنچى، دىققەت قىلىدىغان سودا قىلماقچى بولغۇچى، تىجارەت قىلماقچى بولغان كىشىلىرىمىزنىڭكى، قېرىنداشلىرىمىزنىڭكى ئىككىنچى دىققەت قىلىدىغان ئىش، مۇئامىلىدە رەسمىي راستچىل بولۇش كېرەك. مانا، ساتىدىغان ئادەممۇ، ساتقۇچىمۇ شۇ مالنىڭكى ئۆزى قانداق مال، يەنى ئەينەن سۈپەتلىرىنىڭكى ھەممىنى دېيىشى، مانا ئالغۇچى ئادەممۇ پۇلى قانداق، بېرىدىغان پۇلنىڭكى ۋەدە قىلغان بولسا ۋەدىسى ئەينەن تۇرۇشى، قانداق بولسا شۇنداق بولۇشىچۇ كېرەك. يەنى راستچىل بولۇش كېرەك. نېمىشقا دېسە، چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىمام تۇرمىزى چىقارغان بىر ھەدىستە شۇنداق دەيدىكى، «إن التجار يبعثون يوم القيامة فجارا إلا من اتقى الله وبر وصدق» دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ، تىجارەتچىلەر قىيامەت كۈنى پاسىق بولۇپچۇ قوزغىلىدۇ. يەنى تىجارەتچىلەرنىڭ ھەممىسى ئىككىنچى سۇرنى ئىسرافىل ئەلەيھىسسالام تارتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىسى پاسىق بولۇپچۇ قوپىدۇ دەيدۇ. لېكىن ئاللادىن تەقۋا قىلغان، مۇتتەقى بولغان، ئۇ ئادەم ياخشىلىق قىلغان، سەدىقە بېرىپ تۇرغان ۋە راستچىل بولغان، يەنى ئۆزىنىڭكى سودىسىدا راستچىل بولۇپ، يالغان گەپ قىلماي، ۋەدىسىدە تۇرۇپ، مۇشۇنداق ئالدىماي، مۇشۇنداق قىلغان كىشى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق تىجارەتچىنىڭ ئۆزىنى ئاللا تائالا پۇججارنىڭكى قاتارىدا قىلماي، سالىھ، نەبىيين، سىددىقىن، شۇھەدا، پەيغەمبەرلەر، سىددىقلار، شېھىتلەرنىڭكى قاتارىدا شۇ قوزغايدۇ. شۇ قاتاردا ئاللا تائالا قوپتۇرىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى بار. ئانداق بولغاندىكىن، مانا سودا تىجارەت قىلماقچى بولغان قېرىنداشلىرىمىزنىڭكى ئۆزى جەزمەن بۇ سودا تىجارەتلىرىدە سادىق، راستچىلچۇ بولۇش كېرەك. بۇ ئىسلام دىنىدىكى مەن سودا قىلىمەن، تىجارەتچى قىلىمەن، تىجارەتچىمەن دەيدىغان كىشىلەرگە قىلىنىدىغان نېمە بۇ؟ ئەخلاق، ئاداب بۇ. بۇنىڭ مۇئامىلىسى كېرەك. مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزى. يەنە بىر، مانا، دىققەت قىلىدىغان، يەنە ئەخلاق جەھەتتىن، يەنە دىققەت قىلىدىغان يەنە بىر ئىش، مانا، سودا تىجارەت ئىشلىرى بىلەن شۇغۇللانغان، مۇشۇ كەسىپ بىلەن شۇغۇللانغان كىشىلىرىمىزنىڭكى ئۆزى مانا مۇئامىلىدە بىر قەدەر كەڭرى قول بولۇشى كېرەك. بەك ئۇنداق قاتتىق قولچۇ بولماسلىق كېرەك. مەيلى ساتقۇچى ئادەم پۇل ئېلىش بولسۇن، مېلىنى تاپشۇرۇپ بېرىش بولسۇن، مانا بۇنىچۇ بىر قەدەر كەڭرى قول بولۇش كېرەك. سېتىۋالغان ئادەم بولسىمۇ، شۇ مالنى بۇنداق نېمە قىلىشنىڭكى ئۆزىدە، ئاۋۇ پۇلنى مانداق مال بولۇش كېرەك، ئانداق قىلىش كېرەك، ئۇنداق قاتتىق قول بولماي، بىر قەدەر بۇ ئادەمنىڭكى ئۆزىدە پۇلدا بولامدۇ ياكى مالدا بولامدۇ، بۇ ئادەمنىڭكى ئۆزى بىر قەدەر كەڭرى قورساق ۋە كەڭ قولچۇ بولۇش كېرەك. ھەددىدىن زىيادە نېمە قىلىش قىلماسلىق كېرەك. ھەي، بىر ئىككى پۇڭ يا بىر ئىككى كوي ياكى 5-10 كوي مۇنداق ئېگىز پەس بولۇپ كەتسە، ھەي دەپ ئۇنداق چىڭ تۇرۇشقىچۇ بولمايدۇ. تاسامۇھ، يەنى ئىسلام دىنىنىڭكى بىر ئالاھىدىلىك نېمىسى، نېمە ئۇ؟ تاسامۇھ. مانا باشقا دىندا يوق. مانا ھەر جەھەتتە كەڭرى قورساق بولۇش، كەڭرى مۇئامىلە بولۇش، ھەددىدىن زىيادە مۇتەشەددىد، قاتتىق قولچۇ بولماسلىق كېرەك. مانا تىجارەتچى مۇشتاقچۇ بولۇش كېرەك. بۇ توغرىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئىمام بۇخارى رىۋايەت قىلغان بىر ھەدىس، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدىكى، مانا ئاللا تائالا كەڭرى قورساق، سودا تىجارەتتە كەڭرى قورساق، كەڭرى مۇئامىلىدە بولغان كىشىگە مانا ئاللا رەھمەت قىلسۇن. قاچانكى ساتسا، سېتىۋالسا، ئۇ ئادەم ناھايىتى كەڭرى مۇئامىلە، كەڭ قورساق، مۇئامىلىسى شۇنداق يۇمشاق، مۇشۇنداق قاتتىق قولچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق كىشىگە ئاللا تائالا ياردەم قىلسۇن. شۇنىڭدەك بۇ ئادەم ئۆزىنىڭكى قەرزىنى ئادا قىپتۇ يا قەرزىنى تەلەپ قىپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تەلەپ، قەرزنى تەلەپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ناھايىتى كەڭرى قورساق، مۇشۇنداق كەڭرىچىلىك مۇئامىلىنىچۇ قىپتۇ. قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇنداق كىشىگە نېمە قىلسۇن؟ رەھمەت قىلسۇن دەپ مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دۇئاچۇ قىلىپ كەتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىز ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دۇئاسىغا نائىل بولۇشىمىز ئۈچۈن بىز قىلىنغان شۇ سودا تىجارەت ۋە ھاكازا ئىشلىرىمىزدا كەڭ قورساق بولۇشىمىز، قاتتىق قول بولماسلىق ۋە قاتتىقچۇ بولماسلىقىمىز كېرەك. تۆتىنچىدىن، يەنە بىرسى ئاندىن كېيىن سودا تىجارەت قىلماقچى بولغان قېرىنداشلىرىمىزدىكى يەنە بىر دىققەت قىلىدىغان ئىش، مانا سودا تىجارەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىلاجىكىن بار قەسەمدىنچۇ ساقلىنىش كېرەك. ۋاللاھى، بىللاھى، ئانداق، مانداق، مەن ئانىڭغا بەرمىدىم، مانىڭغا بەرمىدىم دەيدىغان قەسەمدىن قەتئىي ساقلىنىش كېرەك. بۇ قەسەم ئوبدان ئىشچۇ ئەمەس. نېمە ئۈچۈن؟ بۇنىڭدا مانا بۇ ھېلىقى ھەم قۇرئانى كەرىمدىمۇ ھەم ئايەت بار ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭمۇ ھەدىسلىرىچۇ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ولا تجعلوا لله، ولا تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس» دېگەن ئايەتچۇ بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، مانا ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان بىر ھەدىس. شۇنىڭدا شۇنداق دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەسەم قىلىش ئۇ مالنى ئۇ راۋاجلاندۇرىدۇ. يەنى ئۇنى بازاردا سېتىپ، ۋاي، تۈگىتىپ ئاشتاقچۇ قىلىپ بېرىدۇ. لېكىن بۇ قەسەم مالنىڭكى ئۆزىنى، مالنىڭكى بەرىكىتىنى يوق قىلىۋاتىدۇ دەيدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇنداق ئەينەن بولسىمۇ، ۋاي ۋاللاھى بىللاھى دەپ ئاشتاق ساتقان بولسا دېگەندەك مېلى ناھايىتى ئىشتىك سېتىلىدۇ. ئەمما توغرا بولسىمۇ، بۇنداق قەسەم بىلەن ساتقان مالنىڭكى بەرىكىتى يوق، سانى جىق. ئەمما ئۇ جىق پايدالىنىمەن دەپ بىقان بىلەن ئۇ نەگە كەتتى، قولدا يوق، مۇشۇنداق بەرىكەتسىز بولۇپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا يۇقىرىقى ئايەت ۋە ھەدىسنىڭكى سەۋەبى بىلەن بۇ سودا تىجارەت قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى ھەرقانچە راست بولۇپ كەتسىمۇ، ئىلاجى كىم بار، مانا قەسەمدىنچۇ ساقلىنىش كېرەك. بۇ قەسەم ئادەتتىكى نەرسە ئەمەس. قەسەم دېگەنلىكنىڭكى ئۆزى ئاللانى تىلغا ئېلىپ، ئاللانى گۇۋاھلىق قىلىپ دەيدىغان نەرسە ئۇ. ئەگەر يالغان بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ناھايىتى ئېغىر دەرىجىدە گۇمان بولغان بولىدۇ. مانا، ئەگەر بۇنىڭدىن كېيىن بولىدىغان ئىش بولغان بولسا، ئەگەر ئەمەلگە ئاشۇرسا بولدى، بولمىسا كاپپارەت بىكار ئۆزىگە ئاۋارە ئىش بولغان بولىدۇ. شۇڭا بۇنداق بىر قەسەم ياد، قەسەم بۇنداق قىلىش ئىش، قەسەم قىلىش ئىشىدىن ئىلاجى كىم بار دىققەتچۇ قىلىش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ سودا تىجارەت قىلماقچى بولغان قېرىنداشلىرىمىزنىڭ ئۆزى سەدىقە بېرىشنى كۆپ قىلىپ تۇرۇش كېرەك. داۋاملىق سەدىقە بېرىپ تۇرۇشى كېرەك. چۈنكى بۇ ئادەم ئەمدى سودا تىجارەت قىلىش جەريانىدا بەزى بىر خاتالىق، بەزى بىر خاتا، بىر گۇناھ، مۇنداق بىر ئىشنى قىلىپ قالمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. مەسىلەن، ئاغزىدىن ئۇقا ئۇقماي، ۋەدىسى دېگەن يەردە تۇرالمايدىغۇ مۇمكىن. مەسىلەن، تۇرىمەن دەپ تۇرۇپ، يالغان گەپنى قىلىپ قېلىشى مۇمكىن. يا ئۇنداق مۇنداق بىر ئىشلارچۇ بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ بۇ ئادەم سودا تىجارەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىلاجىكىم بار، قانداق قىلىش كېرەك؟ بۇ ئادەم سەدىقىنى جىق قىلىپ تۇرۇش كېرەك. داۋاملىق سەدىقىنىچۇ، سەدىقە جارىيە، سەدىقىنى بېرىپ تۇرۇشچۇ كېرەك. مانا ئىبن ماجە رەھمەتۇللا ئەلەيھ، ئەبۇ داۋۇد ئۆزىنىڭكى مانا ھەدىسلىرىدە قەيس ئىبنى ئەبى غەرزە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ھەدىسنى رىۋايەت قىلغان. رىۋايەت قىلىپ شۇنداق دېگەن، يا مەئشەرەت تۇججار، پەيغەمبەر شۇنداق دېگەن، ئەي تىجارەتلەر جامائىتى، جەزمەن شەيتان، شەيتان بىلەن گۇناھ، مانا ئېلىم بېرىم سودا تىجارەت ئىشىغا ھازىر تۇردى دەيدۇ. ئېلىم بېرىم سودا تىجارەت ئىشىغا مۇشۇنداق قاراپ تۇردى دەيدۇ شەيتان بىلەن گۇناھ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر سىلىنىڭكى ئېلىم سېتىمدىن ئىبارەت بولغان بۇ تىجارەتلىرىڭگە سەدىقىنىچۇ ئارىلاشتۇرۇڭلار. شۇ ئىشنى قىلىپ بولغان سەدىقە بېرىڭلار، داۋاملىق سەدىقە بېرىپ تۇرۇڭلار. بۇ سەدىقە دېگەن بالانى يە دەپ، مانا سەدىقە بەرگەندىن كېيىن ئۇ يەردە ئۆتكۈزۈپ قالغان بەزى بىر خاتا، گۇناھ ئىشنىچۇ يوق قىلىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىستىچۇ مۇشۇنداق دېگەن. يەنە بىر دىققەت قىلىدىغان ئىش، سودا تىجارەت قىلغان ئادەمنىڭكى ئۆزى كەلگۈسىدە مانا جېدەل ماجىرانىڭكى چىقماسلىقى ئۈچۈن، ھەرقانچە ئىشەنچلىك نېمە بولسىمۇ، مانا، خەت يېزىپ، مانا ئىمزا قىلىشىش، ئۆزىنى مانا قىلىشىش دېگەن ئىشتىن بۇنىچۇ قەتئىيچۇ قىلىش كېرەك. مانا شاھىت قىلىش كېرەك. بۇنىڭغا كىمۇ شاھىت؟ ئۇنىڭدىن باشقا ئىلاجى كىم بار؟ ھۆججەتچۇ قالدۇرۇپ، يېزىشىپ، ئىمزالىشىپ مانا قىلىش كېرەك. مەيلى نەق بولسىغۇ مەيلى. ئەمما مەسىلەن، ھېلى بېرىمەن، يا 2 كۈندىن كېيىن بېرىمەن، يا تاپشۇرۇپ بېرىمەن دەيدىغان مۇشۇنداق بىر تىجارەت ئىشلىرى بولغان بولسا، قۇرئانى كەرىمنىڭكى دېيىلگەن بۇ چوڭ بىر، ئۇزۇن بىر ئايىتى بار، ئايەتۇل مۇدايەنەت دەيدۇ. شۇ ئايەتتە ئاللا تائالا، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا تەدايەنتۇم بىدەينىن ئىلە ئەجەلىن مۇسەممەن فەكتۇبۇھ. يەنى بۇ ئايەتتىكى ئاخىرىدا كېلىپ، ئاندىكى ۋەستەشھىدۇ شەھىدەينى مىن رىجالىكۇم دېگەن، مۇنداق بىر ئايەت بار. ئانداق بولغاندىن كېيىن بۇمۇ بىر ئېلىم سېتىم ئىشلىرى بولغاندىن كېيىن ئىلاجى كىم بار، بۇ چاغنىڭ ئۆزىدە ھۆججەت يېزىپ قالدۇرۇپ قويۇشى، شۇنىڭدەك ئەگەر ئىمكان بولسا، بۇ سودىنىڭكى ئۆزىگە مانا گۇۋاچى، گۇۋاھلىققا يارايدىغان مۇشۇنداق بىر ئادەمنى توختىتىپ قېلىشىچۇ كېرەك. ئەمدى بۇنىڭدىن باشقا يەنە سودا تىجارەت قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزىگە بىر قانچە ئادەب ئەخلاق ۋە بار قۇرئانى كەرىم ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىس رەسۇلۇللادا. بىز ئەمدى مۇشۇ يەرگىچىلىك توختالدۇق ۋە يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.